اجازت ہے، تیݙی ماء دا جنازہ پڑھاواں۔ داؤد آہدے پردیسی ساݙی کیویں ماء ہے، سید آہدے تیکوں رلیندا ودے، رل کے مر ڳئی ہے۔ نہ ہݨ تک میں منت کیتی ہے، نہ کہیں دی کرݨی۔ داؤد آہدے پردیسی، تیں اپݨا تعارف مدینے نال کرائے۔ ساݙی ماء دے سردار مدینے دے وسدن۔ اگر اے ساݙی ماء ہے، اپݨا ݙسا، توں کون ہیں؟ سید آہدے سجاد دی پڳ دا وارث محمد باقر۔ چار قدم پچھاں تے ہٹ کے آہدے، وت میݙے کول کیوں پچھدیں؟ ساݙی نہیں، اے تہاݙی۔ میݙی نوکری تاں نہ ہوسی۔ داؤد آہدے میݙے کول کیوں پچھدیں؟ تہاݙی۔ ایندا وارث آپ ہے، بے شک پڑھا جنازہ۔ میݙے امام پنج تکبیر نماز جنازہ ݙسے۔ جنازہ مکا کے سید مٹی تے ٻیٹھے۔ فدا دے چارے پتر صلاح بݨائی نے۔ عمامے لہا کے محمد باقر دے پیراں تے رکھ کے آہدے، زندگی تہاݙے کٹھے گزاری ہے، مر ڳئی ہے، اجازت ݙے، اساں ماء دا میت اپݨے وطن گھن ویندے۔ سید آہدے میݙے کول نہ پچھو، ماء کول پچھو۔ 2 منٹاں دی باقی نوکری۔ سید ساݙی کیا مجال جو میت ساݙے نال کلام کرے۔ اساں کول کھڑدے ہیں، ساکوں توں پچھدیں۔ تہاݙے تے میݙے امام کفن دے بند کھولن۔ فدا دی نرانی پیشانی چم کے آہدے، ݙاݙی، ٻچڑے آئے نی۔ میت آئی ڳئی ہے، بسم اللہ کرا، آسانی۔ او امیر ہے جیڑھا ایں ماحول اچ ہے نہیں کر سڳدا۔ بی بی آہدی ہے، حسن، یا حسین۔ نہ ݙاݙی، نہ حسن، نہ حسین۔ ݙاݙی حبش آلے چارے پتر آئے کھڑے۔ آواز ہے، محمد باقر، تیݙا ݙاݙا ہی میکوں ماء سݙیندے۔ میں جݙاں تہاݙے نال دربار ڳئی ہاں، تہاکوں ہر کہیں آکھے بدمعاش ہٹاؤ، میں برقع بݨی ہاں۔ اڄ پہلی دفعہ پئی آہدی ہاں، انہاں کوں آکھ میݙا میت چھوڑن۔ داؤد اڳاں تے ودھا ہے، آہدے جدا کیوں کریندی میݙے سکے پتر؟ ویݨ کر کے آہدی ہے، میں ماء حسنین دے غازی دی۔ سر تے ہتھ، او میرے نال نہ ہووݨ والا او ہا، او میرے پتر ہوندے راہندے کربل وچ، او میری سئیݨ دا پتر بچا۔ وقت دا احساس کریندے ہوئے میں چھوڑ ونڄاں تاں میرے حصے دی نوکری ٻہوں پہلے دی پوری۔ ہک آخری ویݨ، بابا جی ترے ویݨ ہن تے میں ہکو پیا پڑھدا۔ آہدی ہے کمبرا، جݙاں اکبر دی